خبر شامل کرتے ہیں ضلع کیچ کی تحصیل بلیدہ سے۔ وائس آف مکران کی رپورٹ کے مطابق گزشتہ 3 دنوں سے کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کی جانب بلیدہ کے مختلف علاقوں میں بلڈ ڈونیشن کیمپ کے حوالے سے آگاہی دی گئی۔ کل 15 فروری بروز اتوار کو ایک کیمپ الندور اور دوسرا بلڈ ڈونیشن کیمپ میناز مین چوک پر لگائی گئی۔ اس مناسبت سے بلیدہ سے تعلق رکھنے والے سماجی و کاروباری شخصیت حاجی برکت بلیدی کی سربراہی میں کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کے چیئرمین ارشاد عارف و نوجوانوں کی بڑی تعداد نے بلیدہ کے مختلف علاقوں، جن میں اسکولوں، کالج، مدرسہ، بازاروں، چوک، چوراہوں میں بلڈ ڈونیشن کیمپ کے حوالے سے لوگوں کو آگاہی دی گئی۔ انہوں نے لوگوں کو بھرپور شرکت کرنے کی اپیل کی۔ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کی جانب کل بروز اتوار کو دو حصوں پر بلڈ ڈونیشن کیمپ کا انعقاد کیا گیا، جس میں میناز اور الندور شامل تھے۔ میناز بلیدہ میں حاجی برکت بلیدی کی سربراہی میں کیمپ کا انعقاد ہوا، جبکہ الندور میں ماسٹر عبدالسلام اور عبدالتواب کی قیادت میں منعقد ہوا۔ اہلیان میناز نے شاندار انداز سے تعاون کرتے ہوئے 451 یونٹس خون عطیہ کیا، جبکہ الندور سے مقامی لوگوں نے 70 خون عطیہ کیے۔ اہلیان بلیدہ زامران کی جانب سے 521 یونٹ بیگز خون عطیہ کیے گئے، جو بلیدہ زامران بلوچستان کی تاریخ کا سب سے بڑا بلڈ ڈونیشن کیمپ ثابت ہوئی، جو بلیدہ کے لوگوں میں انسانیت کی خدمت کے جذبہ کو ظاہر کرتا ہے۔ اس حوالے سے سماجی و کاروباری شخصیت حاجی برکت بلیدی و کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کے چیئرمین ارشاد عارف نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما دل ءِ جہلانکا گوں منتوار ایں ادے مخلوق ءِ کہ آہاں یک کسانیں ٹائم ءِ توکا، 4-5 گھنٹے توکا، نیم روچیا 500 ءَ چہ برز بلڈ ڈونیٹ کتا تھیلیسیمیا چکانا۔ اے ما ہمے سرپد بیں کہ بلیدہ ءِ مردمانی، زامران ءِ مردمانی مہر ءُ محبت ءُ خلوص ایں کہ آہانی دردارا محسوس کناں، ہمے گونڈوانی، آہانی پریشانی ءَ سرپد باں، کاہاں تو آہانا بلڈ ڈونیٹ کناں۔ اور اے یک رمضان ءِ تحفہ کہ آہانا داتگش۔ ما گوں دل ءِ جہلانکا درستیں طبقہ ءِ مردمانی منتوار ایں اور خاص کر ہما مردمانی گوں دل ءِ جہلانکا منتوار ایں کہ آہاں اے پیغام لوگ لوگ ءَ سر کتا۔ علماء کرامانی، صحافیانی، نوجوانانی، اسٹوڈنٹانی، اسپورٹس مینانی، تمام مردمانی ما گوں دل ءِ جہلانکا منتوار ایں کہ آہاں اتکا وتی انسان دوستی ءِ ثبوت داتا۔ ایشی چی ثابت بی کہ ادے مردم مہرواناں، مہرباناں، ہمبلاں، انسان دوستاں، دردمنداں، دومیانی دردارا محسوس کناں، دومیانی تکلیفا را زاناں۔ اور آہاں وتی انسانیت دوستی ءِ مرچی ثبوت داتا۔ منتوار شما درستانی، کل شما کس کہ ہر جاگہ ات، دائما سلامت بات ات اور اللہ چہ شما راضی بات۔ الحمدللہ کہ مرچیگیں مئے 15 تاریخ ءِ کیمپ کہ دا میناز بلیدہ و الندور ءَ لگتا، اللہ ءِ شکر ایں کہ گوستگیں سال ءِ ریکارڈ بلیدہ پدا پروشتا۔ مرچی 521، 521 ہون یکیں ساعت ءَ 4-5 گھنٹہ ءِ تہا جمع بوتا۔ اے ہون یقیناً تھیلیسیمیا ءِ گونڈوانی واسطہ پورے ماہ ءَ بس باں۔ اور ما ہر وھدا ہمے گپ گوشتا کہ ما ہر وھدا کہ بلیدہ زامران ءَ کہ ما اتکگیں، الحمدللہ ما مایوس نہ بوتگیں۔ یک شریں رنگے ءَ ادے رہشون کہ حاجی برکت صاحب گوں آئی ءِ ٹیم ءِ ہمراہی ءَ گوں کہ یک شریں رنگے ءَ مردمانی گوما ہوری و اشانی یک جاگہ کنگ و مچی ءِ توکا یقیناً 3-4 روچ مارا ادا لگتا۔ اور یک شریں رنگے ءَ مردم اتکگاں اور وتی انسانیت ءِ ثبوت داتا۔ یقیناً اے گونڈل کہ استاں، اے مئے معاشرہ ءِ حصہ ہاں، اشانا ما یلہ دات نہ کنیں، اشانی گوما ہواری کنیں۔ ہمے پیما ما مختلفیں علاقہ ءِ مردمانی گوما ہم ہمے اپیل ءَ کنیں کہ آ ہم وتی علاقہ و میتگ ءَ کہ یک بلیدہ وڑیں تحصیلیں جاگہے ءَ کہ 4-5 گھنٹہ ءِ ساعت ءَ 500 ءَ چہ گیشتر ہون جمع بی، گڑا یقیناً بلوچستان ءِ خصوصاً کیچ ءِ مختلفیں دمگاں اے رنگ ءَ چہ گیشتر مردم تعداد استیں اور الم بہر بزورے۔ اے گونڈل مئے و شمئیگاں، ما شما خدمت کنیں، چی خدمت ءَ چی اللہ تعالی مارا و شمارا چی راضی بی۔ سلامت بات مدام۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔